دعا فرمائیں اللہ تعالیٰ ان کے لاہ کا ہمیں مزید حلاوتیں عطا فرمائے. سامعین, ہماری نہایت ہی خوش قسمتی بزم کے اندر قبلہ شبیر نیازی تاہری نقش بندی صاحب تشریف لائے. میں اندی آمد نہ ہوں دی جے چاندر دیا سارا قسم رابطی رڑ جانا سی. سائیں جی تھوڑی بات اللہ کا کرے, اللہ تبارک و تعالیٰ جرے عظیم عطا فرمائے. تیری آمد نہ ہوں دی جے چاندر دیا, محبت کے ساتھ سننے والا کلام ہے, توجہ میں طرف رہنی چاہیے. قیامت نہ ہوں جے چانر دیا سارا عالم قسم رب دی رل جانا سی, تے راہ نہ ملدی کدی وی کسے رائی نو, ایک خضر دی قسم رب دی بول جانا سی. آقا تیرا احسان ہے, سونیا تیرا احسان ہے, مدنی ڈھولڑا احسان ہے جڑا جگ وسدا ہے. ہائے ہائے, نبی صدا نہیں آئی, محبت نہ مطلب ہے تسی نہیں سن رہے. سبھی مار جایا کرو, ذرا توجہ بھی کریا کرو لفظاں دے. تیری قیامت نہ ہوندی جے چاندر دیا سارا عالم قسم رب دی رو جانا سی, تے راہ نہ ملدی کدی وی کسے رائی نو, ایک خضر دی قسم رب دی بول جانا سی. آقا تیرا احسان ہے, اے جڑا جگ وسدا ہے, نہیں تے کتھاں تو چھاں وچ کھل جانا سی. پاک والی کی حلیمہ تیری جملہ سن کے سبحان اللہ دی شان لانی چاہیے. باغ والی کی کلی حلیمہ تیری جنتے بھی پورے عالم کا ٹل آ گیا, تینو ڈیوے خریدن دی کوئی لوڑ نہیں, روشنی دا تیرے گیا. اپنے خامد نو کہہ دے کہ گھر پہ منجے, جملہ سننا, اپنے خامد نو کہہ دے کہ گھر پہ منجے, پیچھے روزی تے نچن دی کوئی لوڑ نہیں, تے وچ شریکاں دے سر کھا کرے لک لک کے وکھن دی کوئی لوڑ نہیں. اپنے خامد نو کہہ دے کہ گھر پہ منجے. اگر تحلیمہ سادیا میرے آقا جب تشریف لائے تو پھر ان کی کیا ضرورت, یہ ناز کرتے ہیں اس گھر پہ جہاں میرے آقا علیہ السلام کا ذکر ہوتا ہے. آمد نو کہہ دے کہ گھر پہ بنے, پیچھے روزی سے نچھن دی کوئی لوڑ نہیں, شریکاں دے سر چا کے ٹریا کرے, لوکلوں کے وسن دی کوئی لوڑ نہیں, تیری حالت اچانک بدل جانا ہے, اب اچھن دی کوئی لوڑ نہیں, یہ دل کی دنیا دے بارے نہیں سمجھ رہے, جا کے غیران دکھن دی کوئی لوڑ نہیں, تے جے دی انگلی دی جنبش تے جان کھیڑدا ہے او گھر ہوے او مڑ دی روزی دا کم تے ذرا بھی دے رسول اللہ دا ہوے اوتھے کوئی نہیں فکر مڑ دی. جن دی انگلی دی جنبش جان کھیڑدا ہے او گھر ہوے مڑ دی روزی دا کم جتھے رب دے رسول اللہ دا ڈیرا ہوے اوتھے کوئی نہیں فکر مڑ. غریبی دا کم جتھے رب دے رسول اللہ دا ڈیرا ہوے اوتھے کوئی نہیں مڑ. غریبی دا کم میں اپنے نہایت ہی پیارے محترم مقرب بڑے بہت برسنا ہاں بڑا بڑا شخصیت, آپ نے ریڈیو ٹی وی پر کو سماعت کر رکھا ہے, جی سے اپنی محبتیں لے کر تشریف لائے ہیں, محبت کے ساتھ سماعت فرمائے, التماس کر رہا ہوں محترم مقرمی جناب محمد طاہری نقشبندی کو تشریف لائیں, اپنی محبتیں اپنی چاہتیں اپنی الفتیں اپنا کو جنوں اپنی صلوات و سلام کی بارگاہ میں پیش فرمائیں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, میلاد النبی, ثنا مصطفیٰ, جناب محمد صدیق طاہری نقشبندی. ابھی بول رہے ہیں الصلوۃ والسلام علی گیا, الصلوۃ والسلام علی گیا حبیب اللہ. شکر الحمدللہ اللہ کلا کرم احسان مہربانی کہ جس نے ہمیں پیاری اور ایسی عظیم محفل میں بیٹھنے کی توفیق دی,
پھر مجھ جیسے ایک ادنا سے خادم کو جو حضور خواجہ محبوب سجن سائیں کے در کا ایک ادنا سا خادم کتا ہے جس نے کراچی سے بلا کر یہاں ان فقیروں کے ساتھ بیٹھ کے اپنے گناہوں کی مغفرت مانگنے کی توفیق دی. پھر شکر گزار ان کا ہوں قبلہ سائیں محمد